وأما من خفت موازينه فأمه هاوية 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 وما أدراك ما هي وما أدراك ما هي نار حامية نار حامية نار حامية نار حامية نار حامية ويلي نار حامية شنو نار حامية نار حامية اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم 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 غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين কি বাবা কি সমস্যা ভাই কি তোর নাম কি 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 হয় তোমার টান দেয় কেমন লাগে কোন দিকে টান দেয় পিছনে না সামনে পিছনে টান দেয় এই শয়তান উখরুজি ইয়া আদু আল্লাহ সামিরের শরীর থেকে জীবনের জন্য চলে যা উখরুজি ইয়া আদু আল্লাহ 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 আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম فلما ألقوا قال موسى ما جئتم به السحر فلما ألقوا قال موسى ما جئتم به السحر فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا من اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم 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 غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين কি বাবা কি সমস্যা ভাই কি তোর নাম কি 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 হয় তোমার টান দেয় কেমন লাগে কোন দিকে টান দেয় পিছনে না সামনে
পিছনে টান দেয়। এই শয়তান, উখরুজ ইয়া আদু আল্লাহ, সামিরের শরীর থেকে জীবনের জন্য চলে যা। উখরুজ ইয়া আদু আল্লাহ, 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 উখরুজ ইয়া আদু আল্লাহ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম, বিসমিল্লাহির রহমানির রহিম, বিসমিল্লাহির রহমানির রহিম। فلما ألقوا قال موسى ما جئتم به السحر، فلما ألقوا قال موسى ما جئتم به السحر، فلما ألقوا قال موسى ما جئتم به السحر، إن الله سيبطله، إن الله سيبطله، إن الله سيبطله، إن الله سيبطله، إن الله لا يصلح عمل المفسدين، إن الله لا يصلح عمل المفسدين، إن الله لا يصلح عمل المفسدين، ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون، ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون، ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. সামিরের উপর যেই সমস্ত জিন্নাত আসর করতেছস, আল্লাহর হুকুমে, আল্লাহর কোরআনের শক্তি দিয়ে তোদেরকে জীবনের জন্য চলে যেতে বলতেছি। তোরা জীবনের জন্য চলে যাবি। তোরা কখনো সামিরের উপর আর কখনো কোনোদিন আক্রমণ করার চেষ্টা করবি না। আল্লাহর কোরআনের শক্তি দিয়ে তোদেরকে ইনশাআল্লাহ আল্লাহ রাব্বুল আলামিন ধ্বংস করে দিবেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত, ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত, ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত সুম্মা লাম ইয়াতুবু ফালাহুম আযাবু জাহান্নাম ওয়া লাহুম আযাবুল হারিক, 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 ফালাহুম আযাবু জাহান্নাম ولهم عذاب الحريق، ولهم عذاب جهنم، ولهم عذاب الحريق، ولهم عذاب جهنم، ولهم عذاب الحريق، فلهم عذاب جهنم، ولهم عذاب الحريق. কিসে বাবা, কিসে কও আমারে, কিসে কিসে কি সমস্যা কও, কি সমস্যা স্বামী, কি সমস্যা কও তুমি আমারে, কিসে কি হয়? আমার বুতে বিছানা টান দেয়, পিছনে টান দেয়। শোনো, তুমি ভরসা কার উপর করবা? আল্লাহর উপরে। আমি যখন কোরআন শরীফ পড়ি তখন তোমার খারাপ লাগে? হ্যাঁ, কি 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 সমস্যা হয়, কি খারাপ লাগে? আমার কাঁপছি, হ্যাঁ, আমার কাঁপি, তুমি কাঁপো, তোমার পিছনের দিকে টানে। আর কি সমস্যা হয়? কিছু দেখো? না কোনো খারাপ কিছু দেখো? না খালি টানতাছে তোমারে? হ্যাঁ, তোমার কিছু কয়? না ডরাইতাছে এটাই? হ্যাঁ, তোকে স্বামীর উপরে আসরকারী জিন, তোকে আমি আল্লাহর হুকুমে স্বামীর শরীর থেকে চিরজীবনের জন্য চলে যাওয়ার জন্য বলতেছি। তুই আল্লাহর হুকুমে স্বামীর শরীর থেকে চিরদিনের জন্য চলে যা। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত, ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত, ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত, ইন্নাল্লাযীনা ফাতানুল মুমিনিনা ওয়াল মুমিনাত ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم، ولا في السماء وهو السميع العليم، ولا في السماء وهو السميع العليم، ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة، أعوذ بكلمات الله التامة، أعوذ بكلمات الله التامة، أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة، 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 من كل شيطان وهامة ومن كل عين لامة. بسم الله أرقيك، بسم الله أرقيك، بسم الله أرقيك، بسم الله أرقيك، بسم الله أرقيك. اللهم رب الناس أذهب البأس، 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 اللهم رب الناس أذهب البأس اشفي وأنت الشافي، وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا أمر من الناس كل شيء. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله، حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم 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 صراط الذين أنعمت عليهم. وين إن شاء الله. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين. القارعة ما القارعة القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش وتكون الجبال كالعهن المنفوش وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية فأمه هاوية فأمه هاوية فأمه هاوية فأمه هاوية فأمه هاوية فأمه هاوية. وما أدراك ما هي وما أدراك ما هي نار حامية نار حامية نار حامية نار حامية نار حامية. ويلي نار حامية شنو نار حامية نار حامية. ويل بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة. سبحان الله هندسة পিছনে টানে আপনি সারাইছেন ধরেন পিছনে ঠেলে নিতেছে দেখো তুমি শুনো বাবা মসজিদে আমি আর নাসিন আল্লাহ হতে তুমি দেখো হ্যাঁ তুমি পিছনে যাও না তুমি চুপ করে রাখতে পারতেছ না. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية إن الذين فضلوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين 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 ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا.
بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه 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 يعلم ما بين أيديهم وما خلفهم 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 ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم وهو العلي العظيم وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم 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 هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون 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 هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم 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 আবার দিছে শয়তান জিন ওকে আল্লাহর হুকুমে আল্লাহর কামড় দিছে উপরে আল্লাহর হুকুমে আল্লাহর কোরআনের শক্তি দিয়ে তোদেরকে আমি বলতেছি তারা উখরুজি আদু আল্লাহ সামনের শরীর থেকে জীবনের জন্য চলে যা আর না হয় তোদেরকে আল্লাহর কোরআন দিয়ে জ্বালিয়ে দেওয়া হবে ইনশাআল্লাহ আল্লাহ তোদেরকে ধ্বংস করে দিবেন إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق يا رب العالمين আপনি তার উপর ইয়া রাব্বাল আলামিন আপনি তার উপর আসরকারী জিন্নাতদেরকে পুড়িয়ে দিন ইয়া আল্লাহ তারা যেন জীবনের জন্য ধ্বংস হয়ে যায় ইয়া আল্লাহ আপনি তাদেরকে ধ্বংস করে দিন إن الذين فتنوا المؤمنين والمؤمنات إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق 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 ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخرده يحسب أن ماله أخرده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب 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 ومن شر النفاثات في العقاد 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 ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس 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 قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
পড়াতে রবি গেলাম কি না আল্লাহ আপনি কোরআনে বদৌলতে আর শরীর থেকে সমস্ত জিন্নাতে আশ্রয় দূর করিয়ে দেন আর শরীরের সমস্ত জাদু নষ্ট করে দেন ইয়া রাব্বাল আলামিন ইয়া আল্লাহ আপনি কোরআনের শব্দগুলোকে বদৌলতে আপনার কোরআনের বরকতে বরকতে ইয়া আল্লাহ আপনি তাকে সুস্থ করে দেন আমি বাংলাদেশে না সত্য মেরে সত্য দেবো তাহলে এখন বাইক যাও পরে পরে আবার তোমাকে ইনশাল্লাহ আগামীকাল বাড়িতে আসবো আগামীকাল কৃত্তিবার আগামীকাল আবার পরের সময় আর খেলা যেতেছিলাম আর ওই যে আমি যে আমার জীবনটা হয় যে আমার বিপদে মুখ কথা করে রাখছি তোমার শয়তান ময়তান না আর কোনো ইয়া সাহস গেছে না